مرتیا جن کیا گوتا پتا گاری گا تگی چمسوری تانیاری او گوشتونتی سی امرا پدل آگاری گرا محمد علی کا گوشتا او منی ماتی او را بچانی منا گیش مکا سوچا کی شران زیادی گار منا بواہی کادرے جبار او سوبی میں محلا وطا پدا گون دیکھا کنا سربار وجہ محمد ظلماتی شپے نیما او پشدو تن ابرنجوان رب تا یک دیمائی پریشانی دوسری نریانی دورانی یہ شفا تھا کپڑی رنگا پسرو جانی اسی شفا ہوا کسی بھی رفتہ پما گانا دے پما گئی تھی بی گرم دانا سروا بلند بتا ابھی بھی بے تنگو دیور ہوتا تھا وہ ہزار بار اتنا تو رہا تھا اب نے شرم بو کو گالیوں تھکتا ہو بھرا نہیں اس کی نہ بے بخش اللہ ہو برستے نالے نو رسول اللہ برکتے نالے نو رسول اللہ چشمے
گوشتا شہزادا چختو چارا کا پتمنی شیرے حضرت علی پاکا کون من دین نو شاہ لولا کا کہ پوتی مرضی دگر کو واکا ای زور بکار منی چو برکی جل چکو چاکا وش چکی کو ماسا کشے چو ترمپی گلی رچی آکا سر بشے ترمپی گلی رچی آکا شپور روچا رفتا ہنگارا یک جانبی دیری برتا رہوارا اکل تا میرا گروتی رخشین گزد یا باغ و چشمہی وشی و منواتا کترو گوادری نخشین وجمتا کترو گوادری نخشین دکتری نشتگ ہوں و دل کشین اور رب تگر جر رب تگر میر پا قدرت شاہا امی دکتر جگیر و مراغا امی دکتر باد اپتا چوتی جا واجا فیصلہ بھی گو محمد علی کا Thank you.
بالائی روچا داشت گت لالا یا نہیں مکو پری چالا شہ پریانی دور مزدور آؤ اگوتی بال باغران دور آؤ چار پانچ چار گت دیا نہ روچی نندے دل دیا مشکل کارو امرے تقدیر منی سرو بالا دور دے ماں آسا یا دمان پتو آدر میں شکی پاسا وجم احمدانی پشیر حدود پروشا سوارگی پوتی رہانی کپل پروشا لگتا گو شیر گر گو جوشا اب تگی روشا بو کلم گوشا کلم گوشا لگتا گو شیر گر گو جوشا چانگو ہی کپ کافر بیوشا گمی رنجنی شیرا دے پدے دیتن میرا پر شمشیر رہا سستن دوست کا چندی روش امی رنگا نشا رنگ سے آجز بھی چوتی جنگا کافری شونا سازے دریا مکری بوتو ہمرایا کتی فکری برتی میدان تا سے چا نیزا ہو بالی ماں کو تھا بیڈا ہو سربرا چرو پوشی کو تھا ارجال بیر چرے ایوالا نیت آگا ہو سنتا بھی ماما دری پشا جا کپا گاوا ہو میرا پگل براب کا پداوا میرا پگاؤ محمد انیفا گیا برا تو خود محمد گازیا اچھا جائے میدان میں جنگ بازیا بھلے لشکرے کو پارا ہرانی اکیا ندا تھا جواب یا کیا گشتا بچو نہیں میرا وہ گسرا مردی نہ تو اب کیا پتا میرا شودا تھا برکو میں چالے نو املانی بندر وقاب والے نہیں دک دو دپچا عشق تک بورا سیمی دپچا کم کو تک زورا سب سے دب بور بو آج ہا اورا چپ راستا کافر ستن گیری یا ایک کب کا پالوان گیرے صاحبہ سردس کو کمان گیرے نو نیشتا نبی کا کافری گیرے برنو آیا کب تا شیر شکار آنی مما پوری